ناس فشو ناك مزرا شو خمن ناس زريغارو ناك خمنين كاع médiatique ناك ورا شو ضرون كاع la Russie la Chine الامريكان فرنسا bon l'Europe اكو هنا ضرون نازرع اشي ضرون فاصلة la guerre parce que كيما نهضر باللغة العربية الفصحى. La guerre les médias dans la guerre donc كيكات الحرب النفسية حرب التصيقلان les guerres نيك ميام تخمنين guerre médiatique تربح طف نخمنين guerre médiatique تربح طف شوف برافو وتشين كتدينا ما guerre médiatique d'accord mais l'essentiel ربحة تريم كتصبغ niveau parce que ال niveau تاع ال niveau قار بعد تصب بعد niveau ديك شهر ماضي وكنا découvrir كان عند الحول عاود عورات الطفال ميزان طفال المستورة واللي غير يكسر واللي غير يسوي voilà. ومن بعد تاخذ les makistes les makistes كثروا ساعة شنو نقول وكاد لا دي فرنسا bien sûr ما ديكش من تموت دوك ساعة وكاد ديكش من تموت صح les interdictions وثوثن 6 mois وثوثن 7 mois وثوثن 2 mois وثوثن على حسب l'intervention ساعات ما هو سي فرحات تصور دار تصور دار ما هو هما كيشتو les cadres de MAK هضر في ماشي في les sympathisants هضر في les cadres والله ولسني هو ديوال ولسني هو ما يواليتي j'assume باش تقراكم en plein live même وكا ديك ساعة soit des faux comptes مع كاس بلا وزما والخاصة دوزا سوزما والخاص تقعد تالا خاص فقد en force parce que فرحات récupérer كلش d'après la marche طبعا le 16 افريل كي يعني فانا déjà طونك لحق سعيد نسديرها نخدم ال live في نشتن سيك معناتها la marche تنجح 100% و la justice algérienne ولا شو زمان تخدم زمار ادنيني parce que لا لو قالت لي حواجن بغا نخدم انا شو ضرون تورا soit دي تونس نغا شو ضرون تورا دي السودان هادي شنو بغانا ضرون سكوا قال مقام الاسلاميين soit disons الاسلاميين ما الانفصاليين. السودان قفزت شوتن امي تبضان كيسقار ليبيا قفزت شوتن امي يتبضان حفتر في بنغازي الحكومة تفطر بلوس امي تبضان اسمس اليمن امي تشوسن امي تبضان الحوثيين côté الحكومة مقام الدولة du côté اما بضان افسين ايوا القادم اسوء اين دي الحون اين دي الحون داين يوعر مليح فرحة مهني في ال stratégie même le clone فرحة مهني دي القوة ديالو مليح ال signal يقوى مليح وزماك من ال live معاك من ال live parce que ال signal يقوى مليح تولي c'est que des fois c'est que تكوبي c'est que des fois deuxième téléphone des fois signal دون signal نزرع باللي ماشي من ماشي انا كي تدينان وكان تدينان نزرع باللي l'un du ministère la défense l'un les makistes l'un les islamistes نزرع باللي كويناس des ministères de l'intérieur نزرع باللي l'un les makistes l'un les islamistes de la présidence l'un les islamistes l'un les séparatistes سمو وساعد باش تخدم دا شو ديال une guerre civile en Algérie دا شوت عاود فك عطيني des preuves عاود فك des preuves الاسرائيل تجيري le monde وشو زمان يسيري ادي يجيري le monde سنيك الاسرائيل باقي ماريكان قالت القوة العظمى mais toujours تكيد في اسرائيل، toujours ت protéger اسرائيل، شو قوة عظمى mais عسكريا استراتيجي bon عندها حصن ماريكان انت تضرب المقلة. la Russie وقال لك قارن زعما soi-disant لا كان les pays arabes musulmans تروحو toujours تكينا في la Russie. la Russie مازال تستعرف في اسرائيل الصورة voilà اكوش تكدي دونك داش نتموراس ندير قيمة انتو كستعرفنا راك في اسرائيل العراق اليمن ايران تندي la merde من ايران la Tunisie السودان الجزائر مقارنة ندير انت كتموراك ورث شو دي تونس ورث شو قدران دي اليمن شحال هي ورث شو قدران دي سوريا ورث شو قدران دي العراق ورث شو قدران العراق سويسا توتان les Kurdes فضل الشعب غير الدولة فضل الشعب غير الدولة وثلث parce que الشعب زمان intervenir parce que يكره الدولة كي في سنات اليمن خلق لنا problème غير حوثي غير حوثيين ياك اليمنيين هنا نون ارسلوا واحد التفريق parce que شغر نغان عبد الله صالح عبد الله صالح إذا قد يمث بالك ناس هذه يمث بالك تصفو على fin compte الصفرة أطس شمن عمر البشير من السودان شمن تاع الحبس كمل برهان ياكل حميتي juste كان باش خمرين كار حميتي juste général major يسعى niveau deuxième année primaire أطس التمثال ديون Algérie خلقت فرحة مهني ياكل الزيطوط ياكل دهينة ياكل دوينات et tout d'après اهوديني خدم les guerres ديال ال monde مزميرة راه اد يحكم شوية داك يخدم guerre civile دي مورتيك يخدم guerre civile دي مورتيك باش يكتد يخدم شوية الاغبياء مقام الاسلامويين صحاب تشومر عليها نحيا عليها نموت ناكتد يخدم les séparatistes مي قد يلفوس الداخل يوكل اكيروي ثمورتي جبنا سكاكو ديرين مضرة ثم كوسات كتكسي المروك دابري اين كود يضرون الشيات السنة بكات تكتب ميكلا فتيحة ماشي فتيحة تفتح تجو هاك بلوكي روح روح في ضد الكونت غادي تروح ضدك باش اخدم اللي ما كيش تكاثورا جامي ادوسن كوينسن نزرا بلي لو كات عنا في مورس رودين وثانا جونو اللي تاع الجيران mais c'est des infiltrés parce que شوغر ام كاميروش كشمات مور فوندو كادياس وفيه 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 ولي شملات مور فيه فيه وفيه mais لا نكراك شملات مور برافو واش ندني والو وتببلي فلاسن وتندرقمان وتخدم فلاسن ديال ال live ولا شكون شو تهضر فلاسن اشوغر parce que c'est des infiltrés يمكن بجوج كان باش نفك على live ذاكي parce que مازال نديرو ال live ونتفاهم معاك امشي يلحو الحال juste كانوا ندير اش كاع message فرحات مهني سي bravo bravo سوين تخدمت زاب لي لو تاع سن باش تخدم من برافو سوين تخدم la stratégie nouvelle stratégie كي كاين تنمرتيش ساير les agents تنرتي déjà ساير les agents partout du monde اما دي تمورت اما دي فرنسا اما دي بلجيكا اما دي كندا اما دي امريكان اكيد برافو من السلاح قد تخدم غير خمارة l'État algérien voilà اكينا فرحات مهني ما بوك يجينا سكوفريد سكوكا توصيل سكوت بي نعاود دي ساعن اش كاع ثمورت باش تقضوا les affaires personnelles زعما سنتصور دوغ في اي لحظة نتحداك نتحداك وقالت له داك سكوت بيا ما تسيلونا من الكازات سي ولا سن ريبوندي ناس انت روح تزكى ازكينا دوسن l'Algérie باكينا bravo la stratégie نفرعت من 2023 bon c'est mars 2022 بارسورا كاين bravo mais مزيد موس مازال تفعل mais تحمس لك les comptes c'est l'Europe وكنا دوسن سي ثمورت mais نكني راس العصابة ذنواز باك تاع دعم سجا فرحات مهني تشرب بنتو تسو كتبي ماشي تيتينا ديك ديك نا ذا فغوك فغينا لا نا ذا حملوك حملنا لا non ذا حملك حمل سواطاس ما لا تحمل ذي سواطاس دينا ولا دي ببريف لك نعدينا لك ديال إبا أو كدينا نمشيو فرحات مهني سيولاسن دوانا كور كيونيون كوم ديشان أما رنكيني يتخدم زعما سوي عنده واحد دوفون مونطاتنا الخسارة في mais la politique نك توالي بالك توالي بعيد بالك توالي كذا أولي عندي وربي الخيريس وستعطي لها ثلوفت مازال نكزري غاشد يدون ماشي ديال نضحكو زا غاشد يدون لاني واعر مليح مليح ساعده من ال message نون اكني واث الحال وديني تنبات نون بالك نوار غور فيديو تينو تفغ كاس les lives بالك دوار كاس فيديو تين تبارطاجيها sur يوتيوب sur تيك توك sur ma page toujours حنطال 123 انا حنطال 1 3 اوني نعتمر نون اطاس وقد غادي تفعل اما وقدني منال دريسي ملكان فتحة ياكي وكاع كي ماشي les faux comptes parce que تبلوكي خسر فتح les comptes من تلاوين juste كان باش دوالين ما يسعى غوري اللي سكر ياك اغوري تو juste راه تو سرس كلش مجمي ولا مزريق ميار جوت اطاس les surprises ديالي voilà ودير ثمانية نون نظام غاز ترقى العالي.